بسم الله الرحمن الرحیم مروچی یک واتس اپ گروپی تا یک لنک کی منی سربرا رادیت بو کہ اے ڈاکٹر ناگمان بلوچے ناما چے فکش کنک بوتا اسی عرق کے من پچکو تو چارے من سک باز افسوس بو سک باز دکھ بو پریشانی بو کہ اے لنک کے تہا اے ناروائیں بے مایائیں کمبخت انسان اللہ تبارک و تعالی شانہ سکی نازیب الفاظ استعمال کرنا گائیں اسی ابے تمام انبیاء علیہ الصلات والسلام نشانہ گستاخی کرنا گائیں اللہ مقربیں فرشتہ نشانہ زہر افشانی کرنا گائیں اے انسان و تارا یکی وشیں ازمکاری گوشی یک ادیبی گوشی یک ڈاکٹری گوشی تو اے شعور و آگئی نامہ عزم نامہ ادب نامہ میں قومہ را الہاد نیمگا برگ کوشش کا نگائیں وطی منا ڈاکٹری بلے منی خیالہ اے نفسیاتی مریض ہے وہ اے پہمین ڈاکٹر آنچے سیول اسپتال کمپوڈر لک درجہ بہترین کا انسانیت خدمتا کا نگائیں او وطی منا ای وطر ازمکاری گشگائیں ادیبی گشگائیں منی نزدیک اشیا چی مستریں بے ادب او منی نزدیک اشیا چی مستریں جسارت کنو درتا دب دریدہ دہن او دب پچی انسان نیستیں قوت گفتار پہ ناز ہے انسانوں کو بات کرنے کا سلیقہ نہیں نادانوں کو ای وطی منا بلوچ قوم میں ہیرو بنک لوٹی فیس بک کا سوشل میڈیا ادب نامہ عزم نامہ نبشتہ کن تو رادن بلے مرچی شی حقیقت مارا درائیں مسلمانہ پورے قومہ را معلوم ہو کہ اے یک انتہائی بدتمیزیں بد تہذیبیں انسانی کہ اے اللہ تبارک و تعالی شانہ و انبیاء علیہ الصلات والسلام شانہ او فرشتگانی شانہ ای حد تک گستاخی کرنا گے یک عام انسانی فردی بارہ مرتم ای وڑی لفظ استعمال نہ کر او ای پدا قوم ہیرو بن گئے کوشش کرنا گئے حالانکہ استم بگوڑا کہ تی جندے ملکا چی تتکگا او جندے سرزمین شاک نبوتا شتگا ہودا انگریزانی ملکا یورپا کپتگا ناروے او جرمن